بھیج، اماں قلیل کوں بھیجی پردیسی کوں آکھے رستہ چھوڑے میں پھوپھی زینب کوں ملنے۔ اللہ تیکوں جزائے خیر ݙیوے۔ رووݨ آلا قلیل ٹریے رب اکبر دی قسم سید سجاد دے قریب آئی ہے۔ رووݨ آلا ݙیکھی میݙے پاسے رووݨ تیݙا اپݨا نصیب و مقدر ہے۔ قریب آ تے آکھدی ہے السلام علیک یا ایھا الاسیر۔ بسم اللہ اللہ تیکوں جزائے خیر ݙیوے۔ قیدی میݙا سلام، مسافر میݙا سلام۔ رووݨ آلا رب اکبر دی قسم مولا فرمیندن ضعیفہ ہک دفعہ وتی سلام آکھ۔ رب اکبر دی قسم کتنی دفعہ سلام دہرایا گئے اور رووݨ آلا ہݨ رو کے آہدی ہے اے بیمار رستہ چھوڑ رستے تو حسین بادشاہ دی دھی گزرنے۔ شیعو سنیو عزادارو جملہ غور نال سنائے۔ رو کے آہدی ہے بادشاہ دی دھی گزرنے۔ سید سجاد دیاں ہنجوں بڑ پئین۔ رو کے آہدن کیڑھا بادشاہ او کیڑھا حسین۔ رو رو تے آہدی کھڑی ہے مدینے والا حسین او مہر رسالت دا سوار حسین جیکوں میری سین چکیاں پی پی پلیندی رہی ہے۔ اجرکم علی اللہ، اللہ جزائے خیر دے۔ بس رووݨ آلا رو کے آہدی ہے اے بیمار رستہ چھوڑ حسین بادشاہ دی دھی گزرنے۔ رب اکبر دی قسم رووݨ آلا مولا فرمیندن ضعیفہ میرے قدمے دو دیکھ میں دور دراز دا تھکا آیا میرے کول ٹرن دی طاقت نہیں میں اپنے والے دا پردہ بیٹھا سردار زادی کو ہاتھ گزر ونجے۔ رووݨ آلا جیڑے واپس ولی ہے سین پوچھدی ہے اماں اماں اتنا دسیا کیا جواب مل رہی۔ رو کے آہدی صغرا اللہ جانے ای بیمار کو حسین نال کتنا محبت ہے۔ بسم اللہ اللہ تیری مکان قبول کرے سین تیرا پرسہ قبول فرماوے۔ بس رووݨ آلا کیوں؟ محمد رسول اللہ جو کلمو پڑھيو آهي ان جو ايمان آهي ته قرآن ٻڌڻ به ثواب آهي ٻڌائڻ به ثواب آهي۔ ائين نه بابا سورة نحل جي آيت 99 ارشاد رب العزت آهي۔ هن آيت ڪريمه ۾ الله جي ذات بابرڪات پنهنجي حبيب جو شان بيان ڪيو آهي۔ اور خبر آهي ته مهينو ربيع الاول جو آهي، هي سرڪار جي آمد جو مهينو آهي، عالمين جي رحمت جي آمد جو مهينو آهي، شان به ان جو آهي۔ الله فرمائي ٿو يوم نبعث في كل امة شهيدا عليهم من انفسهم وجئنا بك شهيدا على هؤلاء نزلنا عليك الكتاب تبيانا لكل شيء هدى ورحمة وبشرى للمسلمين۔ خدا فرمائي ٿو قيامت جي ڏهاڙي هر نبي پنهنجي پنهنجي امت جو شاهد بڻجي ايندو، هر نبي پنهنجي امت جو گواهه بڻجي ايندو۔ آدم پنهنجي امت جو گواهه، شيس پنهنجي امت جو گواهه، شعيب پنهنجي امت جو گواهه، يحيٰ پنهنجي امت جو گواهه، زڪريا پنهنجي امت جو گواهه، سليمان پنهنجي امت جو گواهه، دائود پنهنجي امت جو گواهه، ابراهيم پنهنجي امت جو گواهه، اسماعيل پنهنجي امت جو گواهه، يوسف پنهنجي امت جو گواهه، يعقوب پنهنجي امت جو گواهه، موسيٰ پنهنجي امت جو گواهه، عيسيٰ پنهنجي امت جو گواهه۔ خدا فرمائي ٿو قيامت جي ڏهاڙي هر نبي پنهنجي پنهنجي امت جو شاهد بڻجي ايندو، گواهه بڻجي ايندو۔ وجئنا بک شهيدا علي هؤلاء، او زهرا جا بابا، او حسنين جا نانا، تون فقط پنهنجي امت جو شاهد نه، تون آدم کان عيسيٰ تائين نبين جو شاهد بڻجي ايندين. واعدو آهي جيترو محبت سان ٻڌندؤ اوترو محبت سان پڙهندؤ۔ الله جو فرمان سورة نحل يوم نبعث في كل امة شهيدا عليهم من انفسهم وجئنا بك شهيدا على هؤلاء نزلنا عليك الڪتاب تبيانا لڪل شيء هدى ورحمة وبشرى للمسلمين۔ هن آيت ڪريمه ۾ الله جي ذات بابرڪات پنهنجي حبيب جو شان بيان ڪيو آهي ته مصطفيٰ آدم کان عيسيٰ تائين هر نبي جي امت جو هر نبي جو پنهنجو شاهد به آ، گواهه به آ، شاهد به آ، گواهه به آ۔ مون دل تي هٿ رکي ضد کي طلاق ڏئي هاڻي فيصلو ڪيو ته جيڪو محمد آدم کان عيسيٰ تائين هر نبي جو شاهد آ اهو حاضر و ناظر ناهي ته ٻيو ڇا آهي؟ توجه منهنجا دوستو جن کي سنڌي سمجهه ۾ اچي ٿي، جن کي سنڌي سمجهه ۾ اچي ٿي ٿوري ها هون تاڪه خبر پئي ته ڳالهه پهچي ٿي پئي، ان کي سنڌي نٿي اچي ميار ان تي ڪانهي. صلوات بر محمد و آل محمد. الله ڇا فرمايو؟ يوم نبعث في ڪل امة شهيدا عليهم من انفسهم هن آيت ڪريمه ۾ الله جي ذات بابرڪات پنهنجي حبيب کي ڪهڙي لفظ سان ياد ڪيو آهي؟ شهيد. لفظ شهيد. هاڻي اتي وري مسلمان کي وري اتي هڪ مولوي صاحب کي ڳالهه نه وڻي، چيس شهيد معنيٰ اهو ٿورئي آ ته موقعي تي حاضر هجي، موقعي تي موجود هجي. ادا هاڻي تنهنجي ڳالهه ڇو مڃون، قرآن کان فيصلو ڇو نه وٺون، جيڪي ڳالهه قرآن ڪري اهو سڀ مسلمان قبول ڪن. پويان ڀائرو گهٻرائي نه، قرآن جي ڳالهه قبول آ نه؟ نه جيڪو نه ڪري ته مان ٻڌايان بابا، جيڪو نه ڪري ان جي سزا ٻڌجو. الله فرمائي ٿو، ومن لم يحڪم بما انزل الله فاولئک هم الفاسقون جيڪو منهنجي قرآن جي فيصلي کي قبول نه ڪري، جيڪو قرآن مطابق فيصلو نه ڪري، اهو بي دين اٿو. اوهان ڪير ٿو چئي پويان ڀائرو ڪير ٿو چئي؟ الله. ڪٿي؟ قرآن ۾. ومن لم يحڪم بما انزل الله فاولئک هم الفاسقون هو بي دين اٿو جيڪو قرآن مطابق فيصلو نه ڪري، جيڪو قرآن جي ڳالهه کي تسليم نه ڪري، هي هڪ سزا. ٻي ٻڌو، فرمائي ٿو ومن لم يحڪم بما انزل الله فاولئک هم الظالمون هو ظالم اٿو. ظالم تي ڇا آهي؟ ذاڪر مولوي جڏهن مجلس ختم ڪندو الا لعنت الله علی الظالمين ظالم تي لعنت آ. بابا جيڪو قرآن جي ڳالهه قبول نه ڪري اهو بي دين، اهو ظالم، اهو لعنتي. چوٿين سزا ٻڌندؤ؟ الله فرمائي ٿو ومن لم يحڪم بما انزل الله فاولئک هم الڪافرون هو ڪافر اٿو ڳالهائڻ جي لائق ئي ڪير بابا قرآن جو دشمن جيڪو قرآن جي ڳالهه کي نه مڃي ته ڳالهه هلندي قرآن جي منهنجا دوستو ڀائرو الله ڇا ٿو فرمائي يوم نبعث في ڪل امة شهيدا عليهم من انفسهم وجئنا بک شهيدا علي هؤلاء جيسين شهيد جي معنيٰ اها ڪانهي ڪا اچو ادا قرآن کان پڇون قرآن شهيد جي معنيٰ ڇا ٿو ڪري ٻڌجو سورة مبارڪه رعد سورة رعد ري عين دال سورة رعد آخري آيت او منهنجا ادا مون ڏي ڏس او منهنجا ڀاء ائين نه مان اڳي ئي چيو نه بابا سائين مان هيڏي هوڏي ڏسڻ ڪونه ڏيندس مولائي سڀ کي هي قرآن پاڪ ٿو پيو هلي هي قرآن ٻڌڻ ثواب آ انهي ڪري مون پنج شيون بيان ڪيون ٻڌڻ ٻڌائڻ پڙهڻ پڙهائڻ ڏسڻ به ثواب آ خدا جي واسطي هتي ايمان جو پتو پوندو ته ڪنهن جي دل ۾ ڪيترو ڏيئو ٻري ٿو ايمان جو. درود پر محمد وآل محمد. سورة مبارڪه رات آيت نمبر آخري ٻڌجو. الله فرمائي ٿو، يقول الذين ڪفروا لست مرسلا قل ڪفيٰ بالله شهيدا بيني وبينڪم ومن عنده علم الڪتاب او منهنجا حبيب اي ڪافر چون ٿا تون رسول ڪونهين. منهنجا حبيب ڪافر چون ٿا تون رسول ڪونهين، توکي چون ٿا محمد اگر تون نبي آن ته شاهد ڏي، مصطفيٰ تون نبي آن ته گواهه ڏي، توکان شاهد ٿا گهرن، توکان گواهه ٿا گهرن، تنهنجي نبوت جا، تنهنجي رسالت جا، توکان گواهه ٿا گهرن، ڪير؟ ڪافر، ڪافر، يقول الذين ڪفروا لست مرسلا، گهٻرائي نه منهنجا دوستو، پاڪن جو پاڪ ذڪر آ، خنده پيشاني سان، چوڙي پيشاني سان ماڻهو ٻڌي، گهٻرائجي ٻڌڻ جي ضرورت ئي ڪانهي. الله جو قرآن سورة رعد ارشاد رب العزت ويقول الذين ڪفروا ڪافر چوندا تون رسول ناهين لست مرسلا تون رسول ڪونهين ڪو قل چوين الله ٿو چئي منهنجا حبيب تون چوين ڪفيٰ بالله شهيدا بيني وبينڪم مان الله تنهنجي شاهدي لاء ڪافي آهيان مان الله شهيد آ ومن عنده علم الڪتاب ٻيو شاهد اهو اٿئي جيڪو تنهنجي جنهن وٽ پوري ڪتاب جو علم آ اسان ٻه شاهد تنهنجي رسالت جا ٻه شاهد تنهنجي نبوت جا، هڪ مان الله شهيد، ٻيو اهو جنهن وٽ پوري ڪتاب جو علم آ. رسول پاڪ کان پڇيوس اهو ڪير آ جنهن وٽ پوري قرآن جو علم آ؟ چئي ٿو منهنجو ڀاء علي آ. الله سائين آباد رکي. ڇا عرض ڪيو ڀائي؟ يقول الذين ڪفروا لست مرسلا قل ڪفيٰ بالله شهيدا بيني وبينڪم ومن عنده علم الڪتاب ڳالهه ڇا جي آ؟ توکي رسول نه ٿا مڃن، ڪافر توکي رسول نه ٿا مڃن. هاڻي تون چوين ته ٻه شاهد آهن منهنجي رسالت جا، هڪ الله ٻيو اهو جنهن وٽ پوري ڪتاب جو علم آ. جنهن وٽ پوري ڪتاب جو علم آ اهو علي مولا جي ذات آ، جنهن وٽ پوري ڪتاب جو علم آ. هاڻي ڳالهه آهي رسول جي رسالت جي. حبيب توکي رسول ڪافر نه ٿا مڃن، توکان شاهد ٿا گهرن، چوين ته مان الله شاهد، منهنجو اهو شاهد جنهن وٽ پوري ڪتاب جو علم آ. ته هاڻي ڳالهه آ ٽن جي، هڪ الله، ٻيو رسول، ٽيون علي. الله رسالت ڏيڻ وارو، ننڊ ڇڏي. الله رسالت ڏيڻ وارو، رسول رسالت وٺڻ وارو. الله رسالت ڏيڻ وارو، رسول رسالت وٺڻ وارو. الله ڏيڻ وارو ڳالهه ڪڏهن جي آ؟ ڳالهه ان وقت جي. زڪريا ڪنت نبيا و آدم بين الماء والطين او جيستائين رات جي آواز وڃي ٿي پئي، لفظ لفظ جو ضامن، ڪتابن جا نالا ٻڌندا وڃو، شيعن جو هڪ ڪتاب به ڪونهي، سڀ ڀائرن جا ڪتاب آهن، لفظ ڪتابن جا ٻڌجو، هڪ ڪتاب مسند امام احمد بن حنبل، هڪ ڪتاب، ٻي ڪتاب جامع ترمذي شريف، ٻه، ٽي ڪتاب فتوحات مڪيه، علامه محي الدين ابن عربي، ٽي ڪتابون ٽي، ٽنهي ڪتابن ۾ لکيل آ، صحابه سڳورا پڇن ٿا، يا رسول الله متيٰ وجبت لڪ النبوة، او الله جا نبي، او حسنين جا نانا، او زهرا جا بابا، تون نبي ڪڏهن بڻين، توکي نبوت ڪڏهن ملي؟ ٽنهي ڪتابن ۾ آ، مصطفيٰ فرمائي ٿو، وآدم بين الروح والجسد، او پڻهين آدم اڃا مٽي پاڻي جي وچ ۾ هو اڳي نبي هو. مولا خوش رکي. جزاڪم الله خير. ڇا عرض ڪيون؟ توکون پڇن ٿا، توکي چون ٿا تون رسول ڪونهين. چوين مان الله شاهد، مان گواهه، ٻيو اهو جنهن وٽ ڪل ڪتاب جو علم. ڪير اهو؟ حسنين جو بابو امير المومنين علي ابن ابي طالب عليه الصلوة والسلام. هي منهنجي مولا علي جي ذات جيڪو رسالت جو گواهه آهي. رسول جي رسالت جو گواهه ڪڏهن اڃا آدم ٺهيو ئي ڪونه هو. مصطفيٰ فرمايو، ڪنت نبيا و آدم بين الماء والطين. علامه محي الدين ابوبڪر ابن عربي ٿو لکي فتوحات مڪيه ۾، ڪنت نبيا و آدم بين الماء والطين، مان ان وقت به نبي هوس جڏهن آدم مٽي پاڻي جي درميان ۾ هو. علي مولا جي آواز هي رسول جي آواز توهان گهٻرائي نه مولا جي صدقي هي رسول جي آواز اٿو، ڪنت نبيا و آدم بين الماء والطين، مان ان وقت به نبي هوس جڏهن آدم مٽي پاڻي جي درميان ۾ هو. هي نبي جي آواز آ. هڪ ٻي آواز آئي چئي ٿو، ڪنت وليا و آدم بين الماء والطين، مان به ان وقت ولي هوس جڏهن آدم. ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب منهنجا حبيب توکي رسول نٿا مڃن ڪافر چون ٿا تون رسول ڪونهين اسان کي پنهنجو گواهه ڏي شاهد ڪير تنهنجو رسول آهي چين مان الله شاهد ٻيو اهو جنهن وٽ پوري ڪتاب جو علم آهي ٻيو اهو جنهن وٽ پوري ڪتاب جو علم آ. هاڻي ڳالهه هلي ٿي ٽن جي، الله رسالت ڏيڻ وارو، رسول رسالت وٺڻ وارو، الله رسالت ڏيڻ وارو. ڳالهه ڪڏهن جا ڏاڏا آدم سائين وجود ۾ آيو ئي ڪونهي. تنهنجي منهنجو ڏاڏو سائين جي اولاد ويٺا هونديا، اڃا ڏاڏا وجود ۾ آيو ئي ڪونهي. ڳالهه اڃا اڳ ۾ جي آ. الله رسالت ڏيڻ وارو، رسول رسالت وٺڻ وارو، علي ڏسڻ وارو، الله ڏيڻ وارو، گهٻرائي نه گهٻرائي نه. الله ڏيڻ وارو، رسول وٺڻ وارو، علي ڏسڻ وارو، ٽن جي ڳالهه ٿي هلي، هڪ الله، ٻيو رسول، ٽيون علي، هاڻي ڳالهه سمجهجان، آدم اڃا ٺهيو ئي ڪونهي، الله ڏيڻ وارو آ، رسول وٺڻ وارو آ، علي ڏسڻ وارو آ، الله لا اله الا الله، ٻيو آهي وٺڻ وارو محمد رسول الله، ڏسڻ وارو آ علي ولي الله. مولا خوش منهنجا دوستو هاڻي اعتراض نه ڪجان ڪاڏانهن آدم هو منهنجا دوستو اڃا ابا سائين آدم سائين ٺهيو ئي ڪونه هو اڳ ۾ ئي الله ڏيڻ وارو رسول وٺڻ وارو علي ڏسڻ وارو هي حسنين جي بابي جو شان آ يوم نبعث في ڪل امة شهيدا عليهم من انفسهم وجئنا بک شهيدا علي هؤلاء الله جي ذات فرمائي ٿي آدم کان وٺي عيسيٰ تائين مصطفيٰ تون نبين جو شاهد آ تون نبين جو گواهه آ منهنجا دوست هن آيت ثابت ڪيو ته رسول پاڪ حاضر به آ مصطفيٰ ناظر به آ پوء جڏهن رسول حاضر و ناظر آ اسان شيعن جو عقيدو آ. پاڪ پيغمبر نه، مصطفيٰ جا 12 جانشين، مصطفيٰ جا 12 جانشين، جن ۾ پهريون علي آ، آخري مهدي آ، جن ۾ پهريون علي آ، آخري مهدي آ، اهي به حاضر و ناظر. جي ڳالهه سمجهه ۾ نه اچي ته پوء لفظ ٻڌجان، حضرت عمر بن خطاب، عالم اسلام جي ٻي هستي، اهو ٿو پڇي، يا علي! جيڪو توکان ڪو مسئلو ٿو پڇي، جڏهن به توکان ڪو مسئلو ٿو پڇي، جڏهن ڪو سوالي سوال ٿو ڪري، دير ئي نٿو ڪري، جلدي ۾ جواب ٿو ڏئي پيو، دير ئي ڪونه ٿو ڪري پيو، نه سوچي ٿو نه فڪر آ، جلدي ۾ ٻڌائي ٿو، منهنجي مولا علي! مون کي ته ٻڌاء تنهنجي هٿ ۾ آڱريون گهڻيون هن، تنهنجي هٿ ۾ آڱريون گهڻيون هن، تنهنجي هٿ ۾ آڱريون، چئي ٿو پنج، مولا چئي ٿو سوچي ڇو نه، فڪر ڇو نه ڪئي، غور ڇو نه ڪئي، ڳڻيئي ڇو نه، ڏٺئي ڇو نه، چئي ٿو يا علي هن ۾ ڳڻڻ جي ڪهڙي ڳالهه آ، هي ته 24 ڪلاڪ اکين جي آڏو هن، چئي ٿو جيئن هي تنهنجي اکين جي آڏو، ڪائنات 24 ڪلاڪ علي جي آڏو ائين آ. منهنجا. پيارا دوستو، خدا توهان کي شاد و آباد رکي. آدم عليه السلام کان وٺي عيسيٰ عليه السلام تائين تمام نبين جو شاهد ڪير، گواهه ڪير؟ تنهنجو منهنجو نبي جنهن جو مهينو هلي ٿو. مصطفيٰ جي ذات وما ارسلناک الا رحمة للعالمين اها هستي آ منهنجا دوستو ڀائرو خدا توهان کي شاد و آباد رکي. ان مصطفيٰ تي ڪلمو پڙهيو آ، ان هستي جو ڪلمو پڙهيو آ جيڪو گنهگارن جو شفيع آ، جيڪو شفيع قيامت جو ڏهاڙي جو شفيع آ. منهنجا دوستو ان مصطفيٰ جو ڪلمو پڙهيو آ، ان رسول پاڪ جي آمد آ جنهن جي هر شيء جو ذڪر الله قرآن ۾ ڪيو آ، جي مصطفيٰ وارن کي هٿ وجهي، مصطفيٰ وارن کي ڪنگي ڏي، خدا قرآن ۾ ذڪر ڪري والليل اذا سجيٰ جيڪڏهن مصطفيٰ جي اکين تي نظر پئيس، قرآن ۾ فرمائي ما زاغ البصر وما طغيٰ جي مصطفيٰ جي ڇاتيء تي نظر پئيس، چئي ٿو الم نشرح لڪ صدرڪ جي مصطفيٰ جي گهمڻ تي نظر پئيس، چئي ٿو لا اقسم بهذا البلد وانت حل بهذا. جي مصطفيٰ جي هٿن تي نظر پئجي ٿو، الذين يبايع ان الذين يبايعونک انما يبايعون الله يد الله فوق ايديهم او منهنجا حبيب اصحابن جي هٿن جي مٿان تنهنجو هٿ نه الله جو. مصطفيٰ جي عظمت آ، هي مصطفيٰ جي عزت آ، خوش قسمت اها امت جنهن پاڪ محمد تي ڪلمو پڙهيو آ، منهنجا دوستو اهڙو نبي هجي، الله جهڙو رب هجي، قرآن جهڙي ڪتاب هجي، محمد جهڙو رسول هجي، سمجهو سمجهو مولا جي صدقي، الله جهڙو رب هجي، قرآن جهڙي ڪتاب هجي، جنهن قوم وٽ، جنهن قوم وٽ الله جهڙو رب هجي، محمد جهڙو رسول هجي، قرآن جهڙي ڪتاب هجي، پوء به پاڻ ۾ وڙهن، بدبخت ناهي ته ٻيو. نعرہ حيدري. ها منهنجا دوستو! اهو قصور ناهي، اهو کوپڙاٽي جو قصور آ، کوپڙاٽيء جو، جنهن کي جيڪي کوپڙاٽي آ، اهو ان ئي ڍوئيون بيٺو آ، جنهن جي ظرف ۾ ڪمزوري آ، جنهن جي ذهن ۾ ڪمزوري آ، اهو نبي کي پاڻ جي. الله اڪبر! ته منهنجا دوستو ڀائرو مان عرض ڪيو، اسان. معصوم فرمائي ٿو پيو، قيامت جو ڏهاڙو ٿيندو، آدم کان وٺي عيسيٰ عليه السلام عليهم السلام سڀ نبي ايندا اسان جي نبي وٽ ته تون اسان جي نبوت و رسالت جي گواهي ڏي، اسان جي حق تبليغ جي گواهي ڏي، حق تبليغ جي گواهي ڏي، تون نبي آ، قرآن ۾ آيت تنهنجي باري ۾ لٿي آ ته نبين جو شاهد تون آ، نبين جو گواهه تون آ، ڪنهن ٻئي نبي جي باري ۾ آيت نه لٿي آ، هي تنهنجي باري ۾ لٿي آ، سڀ نبي گڏجي ايندا تنهنجي منهنجي نبي وٽ تون اسان جي تبليغ جي گواهي ڏي، مصطفيٰ فرمائيندو، اين حمزه اين جعفر، اين حمزه اين جعفر، چاچا امير حمزو ڪاٿي آ، منهنجو سئوٽ جعفر طيار ڪاٿي آ، ٻئي ڄڻا ايندا جيئن افلح حڪم، چوندو وڃو بارگاهه رب العزت ۾ گواهي ڏيو هن جي تبليغ جي، معصوم کان پڇي ٿو راوي ٿو پڇي معصوم کان راوي ٿو پڇي معصوم کان، چئي ٿو مولا اهو ته ٻڌايو توهان جي ناني رسول جي دنيا ۾ عادت هئي، توهان جي ناني رسول جي دنيا ۾ عادت هئي. ڪو ڪم پوندو هوس چوندو هو اين علي، علي ڪاٿي آ؟ هي قيامت ۾ حمزي جعفر کي ياد ڇو ڪندو؟ ائين ڇو نه چوندو ته علي ڪاٿي آ؟ الله اڪبر معصوم فرمائي ٿو ان ڪري جو اهو هو نبين کان سوال تبليغ جو، اهو سوال هو نبين کان تبليغ جو، آدم تو حق تبليغ ادا ڪيو يا نه؟ شيث تو حق تبليغ ادا ڪيو يا نه؟ شعيب تو حق تبليغ ادا ڪيو يا نه؟ هي ته نبين کان سوال هو نه. او جڏهن الله منهنجي ناني کان پڇندو حبيب مان جو توکي چيو يا ايها الرسول بلغ ما انزل اليک من ربک وان لم تفعل فما بلغت رسالته والله يعصمک من الناس ان الله لا يهدي القوم الڪافرين مان جو توکي چيو هاڻي تو حق تبليغ ادا ڪيو يا نه ڪيو؟ اوڏي مهل منهنجو نانو سڏيندو منهنجي ڏاڏي علي کي چوندو يا علي هيڏي آ تون گواهي ڏي ته سوا لک جي مجمعي ۾ تنهنجا بازو پڪڙي من قلت مولا چيم يا نه؟ الله اڪبر يوم نبعث في ڪل امة شهيدا عليهم من انفسهم وجئنا بک شهيدا علي هؤلاء نزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء هدي ورحمة وبشري للمسلمين هي مصطفيٰ جو شان آ، قرآن پاڪ مصطفيٰ جي عزتن عظمتن سان ڀريو پيو آ، هن آيت جي پهرين حصي ۾ مصطفيٰ جو شان بيان ڪيل آ. اڳيون ڇا آهي بابا گهٻرائي نه، اڳئين حصي ۾ ڇا آهي؟ قرآن جي عزت. اڳئين حصي آيت جي ۾ مصطفيٰ جو شان، پوئين حصي ۾ قرآن جو شان. ٻڌجو ته تو نزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء هدي ورحمة وبشري للمسلمين. حبيب جيڪو ڪتاب اسان تو تي نازل ڪيو آ، الله تنهنجي نبي کي، حبيب جيڪو ڪتاب اسان تو تي نازل ڪيو آ، ان ڪتاب جا ڪم ڪهڙا، خوبيون ڪهڙيون، خاصيتون ڪهڙيون، فضائل ڪهڙا، ٻڌجان. الله فرمائي ٿو، چار فضيلتون ٿي قرآن جون، جيڪو قرآن مان تو تي نازل ڪيو آهي، ان جون چار فضيلتون ڪهڙيون؟ قرآن هادي، قرآن رحمت، قرآن جنت جي خوشخبري ڏيڻ وارو، قرآن ۾ هر شيء جو علم. جيڪو ڪتاب تو تي نازل ڪيو آهي، ان ۾ چار فضائل آهن. ان قرآن جا چار فضيلتون خاصيتون ڪهڙيون؟ ان قرآن ۾ هر شيء جو علم. مولا جو صدقو گهٻرائي. نزلنا عليک الڪتاب تبيانا لڪل شيء، هر شيء جو تبيان ڊٽيل تفصيل ان قرآن ۾ موجود آ. هدًا قرآن هادي آ، رحمتًا قرآن رحمت آ، وبشريٰ للمسلمين قرآن جنت جي خوشخبري ڏيڻ وارو آ. چار فضيلتون قرآن جون هن آيت ۾. ٺيڪ. هاڻي اهو ته قرآن جو شان آ نه. او منهنجا مالڪ جنهن هستي تي لاٿو اٿئي ان جو شان ته ٻڌاء ڏي. مهينو ته ان جو آهي. هي نزول قرآن جو مهينو ڪونهي. اهو رمضان شريف آ. هي مصطفيٰ جي نزول جو مهينو آ. هي رسول جي آمد جو مهينو آ. ٺيڪ آ نه بابا. انهي رسول جو شان ته ٻڌاء نه. الله فرمائي ٿو قرآن پاڪ ۾ هر شيء جو علم آ. قرآن پاڪ ۾ هر شيء جو علم. مصطفيٰ جي لاء ڇا ٿو فرمائي؟ چئي ٿو علمک ما لم تڪن تعلم. بابا سائين علمک ما لم تڪن تعلم، حبيب مان توکي هر شيء جو علم ڏئي ڇڏيو. مان واعدو ڪيو آهي جي محبت سان ٻڌندؤ ته مان گهڻو پڙهندس. گهڻي پڙهڻ جو شوق ڪونهي. ڇا عرض ڪيم؟ قرآن ۾ هر شيء جو علم. رسول الله فرمائي ٿو، علمک ما لم تڪن تعلم، هر شيء جو توکي علم ڏئي ڇڏيم. قرآن ۾ هر شيء جو علم، رسول هر شيء جو عالم. مان سنڌي ٿو پڙهان، معنيٰ جيترو علم آهي انهي سڄي جو عالم رسول آهي. قرآن ۾ هر شيء جو علم، رسول هر شيء جو عالم. پهرين صفت ۾ قرآن جو رسول شريڪ. ڪنهن جو شريڪ؟ قرآن جو ڪير؟ رسول. فضائل ۾ قرآن جو شريڪ. قرآن ۾ هر شيء جو علم آهي، رسول هر شيء جو عالم آهي. هڪ ٻڌندا وڃو، هڪ. ٻيو ڇا آهي؟ قرآن هادي. قرآن هادي. مصطفيٰ لاء ڇا ٿو فرمائي؟ انک لتهدي الي صراط مستقيم، بيشڪ تون سڌي رستي جي هدايت ڪرڻ وارو آهين. قرآن به هادي، رسول به هادي، ٻي صفت ۾ برابر. ٽي صفت، قرآن جنت جي خوشخبري ڏيڻ وارو. ادا ننڍا، قرآن جنت جي خوشخبري ڏيڻ وارو. مصطفيٰ لاء ڇا ٿو فرمائي؟ چئي ٿو، انا ارسلناک شاهدا و مبشرا و نذيرا و داعيا الي الله باذنه و سراجا منيرا، او منهنجا حبيب مان توکي موڪليو شاهد ڪري، مبشر جنت جي خوشخبري ڏيڻ وارو. قرآن به جنت جي خوشخبري ٿو ڏي، رسول به جنت جي خوشخبري ٿو ڏي. قرآن به هادي، رسول به هادي. قرآن ۾ هر شيء جو علم آ، رسول هر شيء جو عالم آ. ربيع الاول ۾ اهو نه پڙهان ته ٻيو ڇا پڙهان؟ بابا سائين هن مهيني ۾ به نه پڙهان مان رسول جو شان قرآن مان، ته ٻيو ڪهڙو مهينو ايندو هو ڀلا؟ ٻڌائي اسان کي ته انهي ۾ پڙهندو واعدو. هي بابا هي مهينو آ رسول جي آمد جو. مصطفيٰ جو شان قرآن مئون، حديثن مئون ڍير گنج کوڙ، ليڪن قرآن مئون شان قرآن مئون ته مصطفيٰ جي عظمت ڪيتري آ، مصطفيٰ جي عزت ڪيتري آ، قرآن به هادي رسول به هادي، قرآن ۾ هر شيء جو علم آ، رسول هر شيء جو عالم آ، قرآن رس جنت جي خوشخبري ڏيڻ وارو آ، رسول به جنت جي خوشخبري ڏيڻ وارو آ، چوٿين صفت ڪهڙي؟ اسان جو استاد فرمائيندو هو، مولوي صاحب جو ڪڏهن تقرير سرائڪي زبان ۾ مرحوم جي ته هڪ ٻيا کسڪدا، ٻيا ڪيا کسڪدا، ٽيا ڪيا کسڪدا، باقي وري هڪ بچندو. مولانا کي الحمدلله ڪوئي ته هي جهڙا حق ويٺا سڻندا آهي. او ته مولانا پڙهي پڙهي خوب پڙهي ته سننے کے لیے نہیں، دریا لپیٹنے کے لیے بیٹھا ہوں۔ اٿ ته سڀ تڏا ويڙهيا هوندا. جي اتنا هي صلوات. الله سائين خوش رکي توهان کي منهنجا ڀائر ڀينر انسان آ ٿڪ ٽٽ گرمي جي موسم سڄي ڄاڻي اسان ته رات جو ٽائيم ننڊ جو آ قرآن پاڪ ۾ پاڻ خدا فرمائي ٿو جعل الليل لباسا والنوم سباتا الله اها جي رات کي پردو پيدا ڪيو ننڊ کي سڪون جو ذريعو قرار ڏنو. پاڻ ئي چوي ٿو قرآن ٿو کولي ليڪن ٿورو آل محمد جو ذڪر آ نه بابا ساٿ ڏيندو ته مان اڳي هلندو مان ته کنيو ڀلا درود پر محمد و آل محمد. ته. قرآن پاڪ ۾ چار فضيلتون قرآن جون، قرآن هادي، قرآن رحمت، قرآن جنت جي خوشخبري ڏيڻ وارو اور قرآن پاڪ ۾ هر شيء جو علم. ٽن ۾ برابر ڳالهه بيٺي آهي، رسول ۽ قرآن برابر. چوٿين ڪهڙي آهي؟ چوٿين رحمت. توهان ڀلجي ويا مان نه ڀليو آهيان. چوٿين صفت آهي قرآن جي رحمت. قرآن رحمت آهي ڪنهن جي لاء؟ للمسلمين، مسلمانن جي واسطي. قرآن رحمت مسلمانن جي واسطي. قرآن پويان مبنو رحمت مسلمانن جي واسطي. قرآن رحمت مسلمانن جي واسطي. مصطفيٰ الله فرمائي ٿو، وما ارسلناک الا رحمتا للعالمين. اڃا به ننڊ نه پئي ته منهنجي بابي کي به طاقت قرآن مسلمانن جي رحمت، مصطفيٰ عالمين جي رحمت. هاڻي ڳالهه برابر ناهي، هاڻي گاڏي نڪتي ٿي وڃي. ها منهنجا دوستو، خدا توهان کي خوش رکي. مان ڇا عرض ڪيو؟ صفتن ۾ قرآن و رسول برابر، صفتن ۾ قرآن ۽ رسول. فرق ڪهڙو آ قرآن ۾ رسول ۾ فرق؟ فرق بابا اهو آ ته جيڪڏهن قرآن مجسمي ۾ اچي، ماڻهوء جي شڪل ۾ اچي ته محمد رسول الله ٺهندو آ، جي اکرن ۾ اچي ته هي قرآن ٺهندو. ڳالهه برابر ٿي اچي پئي. هو به پاڪ، هي به پاڪ. انه لقرآن ڪريم في ڪتاب مڪنون لا يمسه الا المطهرون. اهو قرآن آ جيڪي ناپاڪ ٽچ ئي نه ڪري سگهندو، ناپاڪ هن مان فائدو حاصل ئي نه ڪري سگهندو. پاڪ هن مان فائدو حاصل ڪندا. صلوات بر محمد و آل عالمين جي رحمت. شروع ئي مان هاڻي ٿو ڪيان، گهٻرائجو نه. عالمين جي رحمت، وما ارسلناک الا رحمتا للعالمين، مصطفيٰ عالمين جي رحمت. هاڻي رحمت ملي ڪيئن بابا؟ يعني رحمت ملي ڪيئن؟ ته ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد. درود واري آيت، درود واري آيت. اهل سنت جو بزرگ عالم، اهل سنت جو بزرگ عالم ڪير؟ ملا علي متقي هندي. ملا علي متقي هندي ڪتاب ڪنز العمال ان ۾ لکي ٿو ته صحابن سڳورن جو ٻڌو نه آيت درود واري ته صحابه سڳورا نيڪي جي ڪم ۾ جلدي ڪندا هئا، نيڪي جي ڪم ۾ جلدي ڪندا. جيئن جو آيت لٿي نه مصطفيٰ تي درود پڙهيو ڪيئن؟ اللهم صل علي محمد. مصطفيٰ جي ڪنن مبارڪن تي درود پهتو، مصطفيٰ جو چهرو سرخ ٿيو، فرمائين لا تصلوا علي صلاة البترا، او اهو پڇ ڪٽيو درود مون تي نه پڙهو، پڇ ڪٽيو درود مون تي نه پڙهو. اصحابن سڀ عرض ڪيو يا رسول الله ڪيئن پڙهون ٻڌايو؟ چئي ٿو اللهم صل علي محمد وعلي آل محمد. منهنجي آل کي مون کان جدا نه ڪيو. سمجهو سمجهو بابا. مصطفيٰ فرمائي ٿو منهنجي آل کي مون کان جدا نه ڪيو، منهنجي آل کي مون کان جدا نه ڪيو. قرآن جي عزت جو قسم آ، برڪتن واري مهيني جو قسم آ، سني، شيعو، ديوبندي، وهابي، اهل حديث، قادري، قاسمي، نقشبندي، چڪلاروي، سهروردي، سڀ جا سڀ مسلمان ٿا چون سڀ ته درود عبادت آ، درود عبادت آ. امام شافعي رحمة الله عليه سنت جو چوٿون امام اهو ته چئي ٿو، آل محمد او اهل بيت مان توهان جو ڪهڙو شان بيان ڪيان، ڇا اهو توهان جو شان ٿورو آ جو نمازي نماز ۾ جيستائين توهان تي صلوات نه پڙهي تيستائين نماز ئي نه ٿي. ها سائين سڀ مڃن ٿا درود عبادت آ، سڀ مسلمان مڃن ٿا ته درود عبادت آ، جيڪو درود عبادت آ مصطفيٰ فرمائي ٿو لا تصلو نه پڙهو، نه پڙهو. يا رسول الله ڇو؟ جو ته منهنجي آل جو ناهي ان ۾، منهنجي آل کان سواء مون کي درود ئي نه کپي، جنهن درود ۾ منهنجي آل ناهي اهو مون تي نه پڙهو، پڇ ڪٽيو درود مون تي نه پڙهو، بريده درود مون تي نه پڙهو ته پوء جيڪو درود عبادت آ، رسول چئي ٿو لا تصلو نه پڙهو، گهٻرائي نه بابا نه پڙهو، پوء جيڪو درود توڙي عبادت آ، جيڪو درود توڙي عبادت آ، اهو رسول کي ڪو نه ٿو وڻي، جنهن درود ۾ آل شامل ناهي، رسول چئي ٿو مون کي درود ئي نه کپي، توڙي عبادت آ مون کي نه کپي، ته پوء جيڪو درود بنا آل جي توڙي عبادت آ، رسول چئي ٿو مون کي نه ٿو وڻيو، نه ٿو وڻيو، جڏهن درود بغير آل جي رسول کي نه ٿو وڻي ته اهو ملي جو واعظ ڪاٿئون وڻندس، جتي ٻين جو ذڪر ته هجي، آل جو ذڪر نه هجي. مولا سائين خوش رکي. مزاج نبوي آ ۽ مصطفيٰ جو مزاج آ. امت کي ٻڌائي ٿو ته منهنجي ڳالهه سمجهو، مون کي ڪهڙي شيء وڻندي اٿو، مون کي ڪهڙي شيء نه وڻندي اٿو. ڪي توهين ايندا هو مجلسون ڪرڻ ٻاهر، خدا پاڪ جو قسم مومن ٿيا پڇندا آهن، مولانا ڪيا کائين گي، ڪيا پيئين گي، حتيٰ ڪي ويهاڻا گهڻا رکندو آ مٿي ته اهو به ٻڌاء. پوء اسان جهڙن نالائق ناچيز کان به پڇن ٿا ته ڇا وڻندو ٿي، ڇا نه وڻندو ٿي. پوء جيڪو امتي ٿي ڪري رسول جو خيال نه ڪري ته اسان جي نبي کي ڇا وڻندو آ، ڇا نه. منهنجا دوست ڀائرو اچو ڏسو لاهور جو شهر ڪنهن نه ٻڌو آ. لاهور پنجاب جو ڪيپيٽل لاهور، اتي ڪيرا داتا گنج بخش ڪتاب ڪشف المحجوب ان ۾ لکي ٿو عيد جو ڏهاڙو آ، حسن حسين کي ڪلهن تي کنيون ٿو اچي. عيد جو ڏهاڙو حسنين ڪريمين کي ڪلهن تي مصطفيٰ کنيون ٿو اچي، عالم اسلام جي ٻي هستي ملي آ. ڪهڙي نه سواري ڀلي آ. مصطفيٰ جي ته سوار به ته ڏس. ڳالهه آئي سمجهه ۾ ڇا معنيٰ؟ معنيٰ مصطفيٰ امت کي ٻڌايو ٿو ته رڳو منهنجي نيڪي نه ڪيو، جتي منهنجي ڳالهه ڪنهن ننڍي به ڪيو نه ته مون کي نه وڻندو. منهنجا دوست خدا توهان کي شاد و آباد رکي. هي مصطفيٰ جو مزاج آهي، مزاج نبوت آ. مصطفيٰ قيامت تائين پنهنجي امت کي مزاج ٿو ٻڌائي، مون کي ڇا وڻندو آ، مون کي ڇا نه وڻندو آ. پوء اسان جي نالائق جو به خيال دنيا ڪري، جيڪو امتي سڏائي، مصطفيٰ جو خيال نه ڪري، ادا ننڊ نه. مهرباني. ادا مجلس جي دعوت ڏيڻ وارا اهو ننڊ ڪن ته پوء ڇا ٿيندو. صلوات بر محمد. رحمت ڪٿان ملي؟ درود مان. هيئن سائين ان الله بيشڪ الله و ملائڪته ان جا ملائڪ يصلون علی النبي نبي تي رحمتون موڪلين ٿا پيا يا ايها الذين آمنوا او ايمان وارو صلوا عليه وسلموا تسليما توهان به نبي تي درود و سلام موڪليو اللهم صل علی محمد و آل محمد. رحمتون لٿيون درود ۾ اور درود درود ۾ آل شامل آ. درود ۾ آل شامل آ، جدا نه شامل، آل درود ۾ شامل معنيٰ رحمتن ۾ آل به شامل. گلوبل ورلڊ آ، گلوبل ورلڊ، دنيا گول ٿي چڪي آ، پاڙو بڻجي وئي آ، پاڙو. خدا ڏسي ٿو، الله گواهه آ. برطانيه کان هيستائين مون کي ايتري دير نه لڳي جيتري ڪراچي کان خيرپور تائين. جي سائين. سائين ڄڻ خراب ٿي پئي آ ريل جي. 12 ڪلاڪ ڪراچي کان خير هتان 8 ڪلاڪ ٿرو جهاز هليو 8 ڪلاڪن ۾ پهچايو. هتي 12 ڪلاڪ. باقي واه واه سبحان الله. رڳو دنيا پارو بڻجي چڪي آهي بيٺو ٿي برطانيه، او هيو آمريڪا، او هيو جرمني، او فرينڪفرٽ، او جاپان، اسان بيٺا ٿي وئي. ائين جو ونڊ ڪا ڳالهه ئي ڪانهي ڪا. هي دنيا ايتري سڪڙجي وئي آهي هن مهل ڇا آهي؟ جيسين رات جا جيسين 11 ٿيڻ وارا آهن. ائين سائين. هاڻي ڪنهن جاء تي هن مهل صبح جي نماز جو ٽائيم هوندو، ڪنهن جاء تي ٻي پهري جو ٽائيم، ڪنهن جاء تي ٽي پهري جو ٽائيم، ڪنهن جاء تي مغرب جو ٽائيم، ڪنهن جاء تي عشاء جو ٽائيم، ڪنهن جاء تي نماز شب جو ٽائيم. امتي سڄي دنيا ۾ پيا ٿا نماز پڙهن، مصطفيٰ جا امتي سڄي دنيا ۾ پيا ٿا نماز پڙهن. نماز ۾ درود آ، نماز ۾ درود، نماز ۾. درود اللهم صل علي محمد و آل محمد، تو تي رحمتون، تو تي رحمتون، تو تي رحمتون، تو تي رحمتون، تو تي رحمتون. او 24 ڪلاڪ جنهن رسول جو هڪڙو سيڪنڊ به رحمتن جي بارش کان خالي ناهي، اهو تو جهڙو ڪيئن؟ گهٻرائي نه بابا. ها منهنجا دوستو، رحمت ملي درود جي ذريعي. آل محمد درود ۾ شامل. ائين سائين. هاڻي اهل بيت جو مقام ٻڌ نه. مقام اهل بيت جهڙو ته هن تي آني ابا. ڳالهه ته هتي ئي آني. سڀ چئي هڪ، سڀ هڪ، سڀ هڪ. وڏا نه نه. خدا پاڪ جو قسم آ، ڀلاري رات جو قسم. او پنهنجن گذرن کي مڃو ڀلي، مڃو ڀلي. شيعا جهلنو نه ٿا. مڃو ڀلي، مڃو ڀلي. پر علي سان ملايو نه. اسان ائين ٿوري ٿا چئون ته توهان نه مڃو، لک دفعا مڃو، ڪروڙ دفعا مڃو، جيئن وڻيو تيئن مڃو. ها سائين، ملايو نه ني، اهو ڪم خراب آهي. جڏهن هڪ جهڙا نه منهنجا دوستو ائين نه، ڳالهه جڏهن هلندي ڪيئن هلندي ٻڌجو، مقام ٻڌو، ڳالهه ڇا آهي؟ ڳالهه هلندي اسان جون امڙيون. اسان جون مائرون، النبي اوليٰ بالمؤمنين من انفسهم وازواجه امهاتهم. اسان جون امڙيون نبي پاڪ جون گهر واريون اسان جون مائرون، مان چوندو آهن ئي اسان جون. هو جيڪي ڪا نه مڃيندا آهن اسان چوندو آهن ئي اسان جون، ڇو قرآن ۾ چئي ٿو مؤمنن جون، مسلمانن جون نه. آيت پڙهان، غور ڪيو. النبي اوليٰ بالمؤمنين، بالمؤمنين، مؤمنن جو مائرون آهن ئي اسان جون بابا. ٺيڪ ته منهنجا دوستو، ڳالهه هي جڏهن هلندي ڪنهن جي؟ اسان جي امڙين جي. ڇا هلندي اها ٻڌجو. گهر واريون نبيء جون. امڙين جي ڳالهه جڏهن هلندي اسان جي مائرن جي، امهات المؤمنين جي، ڪيئن؟ گهر واريون نبي پاڪ جون. هاڻي لفظ جون تي خيال ڪجو، جون جون جون، اهو خيال ڪجو. گهر واري نبي جون، ٺيڪ. اصحاب نبي جا، اصحاب سڳورا نبي جا رضوان الله تعالٰي عليهم، نبي جا، جون ۽ جا تي غور ڪجو. گهر واري نبي جون، اصحاب نبي جا. قرآن منهنجي مٿي طرف اهل بيت نبي جا. نه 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 نه، گهٻرائي نه، ننڊ ڦٽندي ته ڪم ٿيندو. گهر واري نبي جون، اسان جون ابڙيون مائرون اسان جون نبي جون، اصحاب نبي جا، اهل بيت جا نه. ٻڌجو، صحيح بخاري شريف، امام ابو عبدالله محمد بن اسماعيل بخاري، امام ابو عبدالله محمد بن اسماعيل بخاري رحمة الله پنهنجي ڪتاب صحيح بخاري ۾ لکي ٿو، علي مني و انا منه، علي مون مئون مان علي مئون. مان جاجو نه، مان. علي مون مئون مان علي مئون. ڪٿي؟ بخاري شريف. اچو جامع ترمذي شريف وري، حسن مني و انا منه، حسن مون مئون مان حسن مئون. وري الادب المفرد وڊيو ڀري ٿي، الادب المفرد امام بخاري، وري جامع ترمذي، ٻنهي ۾ لکيل آهي ڇا؟ الحسين مني و انا من الحسين. حسين مون مون مان حسين مون، حسن مون مون مان حسن مون، علي مون مون مان علي مون، علي مون مون مان علي مون، حسن مون مون مان حسن مون. حسين مون مون مان حسين مون. وري بخاري شريف، وري بخاري ڇا؟ فاطمه مني، فاطمه منهنجو حصو، فاطمه منهنجو ٽڪڙو، مان نور ته فاطمه نور جو ٽڪڙو، رسالت ته فاطمه رسالت جو ٽڪڙو، مان معصوم ته فاطمه عصمت جو. فاطمه منهنجو ٽڪڙو، هڪ هڪ جو جدا جدا نالو به کنيائين، هڪ هڪ جو جدا جدا نالو، علي مون مان علي مون، حسن مون مان حسن مون، حسين مون مان حسين مون، فاطمه جو ٽڪڙو، هڪ هڪ جو جدا نالو به کنيائين. او جيڪي جمعي جي رات حديث قصا پڙهندا هو، ان جا لفظ ٻڌجو، فرمائي ٿو، انهم مني وانا منهم، اهي سڀ مون مان، مان انهن مان. ها بابا، هي رشتو ڪهڙو آ؟ منيت جو، جاجون نه، منيت. يا علي لحمک لحمي، دمک دمي، روحک روحي، جسمک. هي رشتو آ، هي رشتو منهنجا دوستو، تڏهن ٿا چئون مڃو ڀل، ملايو ملايو. جي اعتبار نه اچي ته ڀلا مان ٻڌايان. ڪتاب جو نالو آهي جذب القلوب، ڪتاب جو نالو جذب القلوب، لکڻ وارو حضرت شيخ عبدالحق محدث دهلوي امام اهل سنت. ننڊ وارن کي ڇڏي. امام اهل سنت شيخ عبدالحق محدث دهلوي رحمة الله عليه ڪتاب جذب القلوب ان ۾ لکي ٿو ته مسجد قباء، هي مسجد قباء اڃا موجود آهي الحمدلله، قيامت تائين رهندي. مسجد قباء جي ڳوٺ ۾ مصطفيٰ پهتو آهي، قباء وارن جي ڳوٺ ۾ مصطفيٰ پهتو، قباء وارن جي ڳوٺ ۾ قباء وارن درخواست ڏني، يا رسول الله اسان مسجد ٺاهيون. مصطفيٰ جو ڀلي ٺاهيو، سي ڪيتري ويڪري هجي، ڪيتري چوڙي هجي، ڪيتري وسيع ڪيتري عريض. مصطفيٰ عليه السلام فرمائي ٿو، منهنجي ڏاچي ويٺي اٿو، منهنجي ڏاچي ويٺي اٿو، تهان مان ڪوئي اٿي، تهان مان ڪوئي اٿي، ان ڏاچيء تي ويهي، مهار نه پڪڙيس. تهان مان ڪو اٿي منهنجي ڏاچيء تي ويهي، پر مهار نه پڪڙجوس، رسي نه وٺجوس، پنهنجي مرضي تي ڇڏي ڏيوس. او چڪر هڻي جتي پورو ڪري، اها مسجد جي حد. ٺيڪ آ. هاڻي شيخ عبدالحق لکي ٿو، انهي ڳالهه ٻڌڻ کان پوء عالم اسلام جي پهرين هستي. جي سر ادا نالو کڻا ڇا؟ حضرت ابابڪر رضي الله اهي اٿيا. شيخ عبدالحق لکندو ته اٺي تي چڙهيا، ڏاچي تي چڙهيا، ور ڏاچي ڪا نه اٿي، ابا ڏاچي ڪا نه اٿي. هاڻي چئو شيعن سمجهايو ڏاچي کي، ڏاچي ڪا نه اٿي. ٺيڪ سائين، سائين جن موٽيا پنهنجي جاء تي سنڀاليو. هاڻي جيڪڏهن وري ٻيو بزرگ اٿيو، حضرت عمر سائين، اهو به چڙهيو پر ڏاچي ڪانه اٿي. شيخ عبدالله ڪيو اهو به اچي پنهنجي جاء تي ويٺا سائين. هاڻي لکي ٿو حضرت علي مرتضيٰ سلام الله عليه اٿيو، چئي ٿو جيئن ڏاچيء تي قدم رکي ڏاچي اٿي. ڏاچي اٿي کڙي ٿي. چڪر هڻي پورو ڪيائين. مصطفيٰ فرمايو مسجد جي حد اها اٿو. شيخ عبدالحق جا جملا ختم. جذب القلوب جي ڳالهه پوري. هاڻي منهنجي ڳالهه شروع. مان اهو ٿو چوان جيستائين آواز وڃي ٿو الله جي توحيد جو صدقو ضد ڇڏي، ضد ڇڏي، ضد ڇڏي. نه قبر ۾ ڪم ايندي نه حشر ۾. مان هي آن، مان هو آن، نه نه هو هي نه. حاضر ناظر رب کي ڄاڻي اهو واعدو ڪر ته جيڪو حق سمجهه ۾ آيو قبول ڪبو. ٺيڪ آ. لکي ٿو شيخ عبدالحق جي ڳالهه ختم ٿي وئي. مان عرض اهو ٿو ڪيان ته هڪ ڏاچي هئي سرڪار جي يا فرشتو هئي؟ نه. انسان هئي؟ نه. ڪير هئي ادا؟ چي سائين حيوان، جانور، گاهه کائڻ واري، ائين نه، چئن ٽنگن تي هلڻ واري، هيو جانور، هيو حيوان، هيو چئن ٽنگن تي هلڻ وارو، هئي گاهه کائڻ واري، ليڪن ايتري شناس هيس ته سيد سيده شيخ. اسان سمجهايوسين ضد ڇو بابا بس منهنجي جو مسلڪ آ ته مون کي مڃڻو ئي ڪنهن جو ڪونهي ڪو ڇو ادا اهو ڪٿو جو دين آ اهو ڪٿو جو ايمان آ الذين يستمعون القول فيتبعون احسنه اولئك الذين هداهم الله اولئك هم اولو الالباب اولو الالباب قرآن کان پڇو ڇا ٿو چئي بسم الله چئي ٿو اهي منهنجا بندا اٿو ڀلارا ڀلارا بندا قرآن ٻڌ ڀلارا بندا الذين يستمعون القول جيڪي حق جي ڳالهه ٻڌن ٿا فيتبعون احسنه پوء جيڪي سٺي لڳين ٿي تنهن کي مڃين به ٿا ضدي ناهن مون کي مڃڻي ناهي اهو ڪٿي آهي لکيل قرآن ۾ مڃڻي ڪانهي ڪنهن جي اهو ڪٿي آهي فيتبعون احسنه ڀلي ڳالهه کي مڃن به ٿا رڳو ٻڌن ٿا سي ٻڌي سي ٻڌي ٻڌي نه، حق کي مڃ به. هي قرآن ٻڌجو جيڪو سچي ڳالهه ٻڌي پوء ان کي مڃي ٻڌجو سرٽيفڪيٽ خدا ڪهڙا ٿو ڏي الله جي يونيورسٽي مان سرٽيفڪيٽ ڪهڙا ٿا ملن ٻڌجو اولئڪ الذين هداهم الله هو اهي منهنجا بندا جن تي منهنجون هدايتون لٿل آهن اولئڪ هم اولو الالباب عقل وارا اهي اٿو فهم وارا اهي اٿو جيڪي حق جي ڳالهه ٻڌي قبول به ڪن. ڪٿي ٻڌڻي ڪانهي نه منهنجا دوست هي قرآن جي خلاف آ جيڪو عقيدو قرآن جي خلاف آ جيڪو فڪر قرآن جي خلاف آ اهو ضلالت آ گمراهي آ حق اهو ئي جيڪو قرآن جي مطابق آ ٺيڪ منهنجا دوست اهو جانور پر جي خبر هس اسان به ايتري ڳالهه ٿا ڪيون پيا ته جانور هيو پر ايتري شناس هيس سو هجي جانور هجي حيوان هلي ٻن ٽنگن تي کائي گاهه شناس هجيس اور هلي ٻن ٽنگن تي سڏائي به مولوي. اهو چوي هڪ جهڙا. اهو چئي هڪ جهڙا ڪو جان ڀلو ئي آهي ڪو. مان عرض ڇا ڪيو؟ آل محمد منيت جو رشتو آهي. منيت. هاڻي ٻڌو قرآن پاڪ ٿو چئي. رسول پاڪ جي دنيا مان اکيون ٻوٽيون ته ٽولا گهڻا؟ ٽي. مصطفيٰ اکيون ٻوٽيون دنيا مان ٽولا مديني ۾ مسلمانن جا ٽي. اهل بيت رسول هڪ، اصحاب رسول ٻه، ازواج رسول ٽي، اسان جون امڙيون مائرون ٽي. ٺيڪ ٽي ٽولا ٽي. هاڻي قرآن ٻڌو مولا جو صدقو گهٻرائي نه قرآن ٻڌو. الله فرمائي ٿو، رسول پاڪ جي گهر وارن جي لاء، اسان جي امڙين جي لاء، اسان جي مائرن جي لاء قرآن ڇا ٿو فرمائي؟ سورة احزاب ۾ ڇا ٿو فرمائي؟ وقرن في بيوتڪن، او نبي جون گهر واريون، گهرن ۾ رهو، ٻاهر نه، گهر ۾، معنيٰ امڙين جي حد چوڪاٺ جي اندر، چار ديواري جي اندر، ائين سائين، گهر جي حد ڇا هوندي آهي؟ مين گيٽ، ٻاهر دروازو، چار جي اندر، توهان جي حد ڏئي اٿو. اچو اصحابن سان الله ڇا ٿو چئي قرآن ته يا ايها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي او ايمان وارؤ صحابيو نبي جي گهرن ۾ داخل نه ٿيو. امڙيون ٻاهر نه نڪرن. ٺيڪ ٽولن جي حدبندي ٿي. قرآن پاڪ مون امڙين جي به سڳوري ٿي. ٺيڪ سائين. ڀلائي ته ڪي ٽيون ٽولو، ٽيون ٽولو اسان کي ڇا کپي؟ دين. امڙيون دين کپي. ها پٽ ڏيونسين. ڪيترو؟ جيترو اندر ٻڌايو اٿئي. اسان ٻاهر نڪرون ڪونه قرآن منع ڪئي آهي. جيترو اندر ڏنو اوترو ڏيونسين. بسم الله. اسان به سڳورا دين کپي ڏينداسين. ڪيترو؟ جيترو ٻاهر ٻڌايو اٿئي. هو ٻاهر نه هو اندر نه، وشيان حيدر ڪرار الحمدلله مبارڪون هجنو، خوش قسمت قوم آهيو جو انهن جو دامن پڪڙيو اٿو جيڪي رسول سان گهر ۾ به گڏ ٻاهر به گڏ. آل محمد ڪير؟ گهر ۾ به گڏ ٻاهر به گڏ. آهي ڪو جيڪو علي کي منع ڪري جي گهر نه وڃ. آهي ڪو حسنين کي منع ڪري ناني جي گهر نه وڃ. آهي ڪو دنيا جي ڪو فاطمه زهرا کي جهلي پيء جي گهر. هن جو دامن پڪڙيو اٿو جيڪي گهر ۾ به گڏ ٻاهر به گڏ. اسان کي پورو کپي اٿو نه. نعرہ حیدری۔ خوش رکي. الله اڪبر آل محمد جي عظمت آ ۽ آل محمد جي عزت آ. پاڪ پيغمبر عليه السلام جا معراج تي. مصطفيٰ معراج تي ويا، سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. بني اسرائيل ارشاد رب العزت سبحان الذي پاڪ اها ذات اسريٰ بعبده جنهن پنهنجي بندي کي سير ڪرايو، گهمايو. ها منهنجا دوست ڀائرو خدا توهان کي شاد و آباد رکي. هاڻي انهي تي وري جهيڙو. وري جهيڙو سائين ڇا تي معراج تي جتي روحاني ٿيو آ ڪنه جسماني. هڪڙو ٽولو چيو نه نه خواب ۾ ڏسي آيو جسم مبارڪ اتي هو هو سرڪار جن خواب ۾ ويا روح معراج ڪري آيو روح تنهنجي منهنجي مذهب جي عالم ملا محمد باقر مجلسي عليه الرحمه کان پڇئون او ملا مجلسي شيعه جو وڏو عالم آ اهو ته رسول جتي پائي ڇو ويو معراج تي جتي ڇو؟ مصطفيٰ کي معراج تي جتي ڇو؟ علامه فرمايو ته جتي ان ڪري هو انهن جي منهن تي موچڙو آ جيڪي چوندا روحاني معراج ڇو؟ روح ڪڏهن جتي پائيندو آ؟ ابا روح به ڇا جتي پائي گهمي؟ ها سائين مصطفيٰ جي معراج تي جتي سڀني لکي آ. مان خبر پئي ته روحاني نه هو، جسماني هو، جسماني. اهو ئي سبب آهي حضرت بهلول ديوانو آل محمد جو متوالو هو، هو جنت وڪڻڻ وارو هو، مٽي جي ڍڳڙيون، بهلول ديوانو، هارون جو سئوٽ. ائين سائين سڄو ڏهاڙو هارون رشيد درٻار ۾ هڻ هڻ هڻ، سڄو ڏهاڙو علماء اچي گڏ ٿيا هارون جي درٻار ۾، سڄو ڏينهن علماء گڏ، ڇا تي؟ رسول جو معراج جسماني ڪه نه روحاني؟ سمجهجو مولا جي ستي ننڊ ڇڏي. ڏس ته ڇا تي هي سڄو ڏهاڙو درٻار ۾، ته مصطفيٰ جو معراج جسماني ڪه روحاني؟ آخر ۾ هڻي هڻي طئي اهو ٿيو ته جسماني نه روحاني هو. جسماني نه روحاني هو. بهلول ٻڌي پيو بيٺو. هن کي لڳي ڪاوڙ پنهنجي مڃڻ وارو. هن کي لڳي ڪاوڙ وري هي ڇا؟ حقائق جي خلاف، حقيقت جي خلاف، ڪوڙ. مصطفيٰ جو معراج جسماني هو روحاني ڪاٿي هو؟ جڏهن ختم ٿي ڊسڪس. هارون جي ڳالهه ته ٻڌ جي. چيو اڄ مان نماز پڙهايان مغرب جي. هن چيو بسم الله اسان ته سڪ هوندا ته تو جهڙو عابد زاهد پڙهائي ته باقي ڇا؟ اسان جي نماز ٿي وئي. ها تون پڙهاء بسم الله. هاڻي سائين بيٺو وڏا وڏا بيٺا. هاڻي سائين بسم الله ڪري شروع ڪئي ٻڌجي ٻڌجي مولا سان غور ڪجو. هڪڙو لفظ سورة بني اسرائيل ۾ هليو وڃي. هڪڙو لفظ بني اسرائيل جي سورت ۾ معراج واري ۾ هٿ جو وڃي. ڪهڙو؟ في الرؤيا، خواب ۾، خواب ، في الرؤيا، خواب ۾، اهو لفظ هٿ جو وڃي. اصلي آيت ڇا آهي ٻڌجو، اصلي ڇا آهي پوء هن ۾ ڇا ڪيو ٻڌجو. في الرؤيا ڳنهي، اصلي آهي سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اصلي آهي. في الرؤيا جو لفظ ئي ڪونهي ڪو. هن ڇا ڪيو؟ اڳيون پيڙهي بسم الله ڪري الحمد کان پوء ٻي ڪا سورت پڙهبي آهي. الحمد کان ٻي سورت پڙهبي آهي پهرين ٻن رڪعتن ۾ ائين نه بابا ادا مون ڏٺو ائين نه پڙهبي آهي. هن ڇا ڪيو الحمد پڙهي بولو نه الحمد پڙهي چئي ٿو بسم الله الرحمٰن الرحيم سبحان الذي اسريٰ بعبده في الرؤيا ليلا هن پويان کي هو هو هن کي هو هو ان سان لقمو ڏنيس پويون وري هن بسم الله ڪري شروع ڪئي بسم الله الرحمٰن الرحيم سبحان الذي اسريٰ بعبده في ليلا في الرؤيا في الليل من المسجد الحرام ته هو هو. وري هن ٽيون دفعو بسم الله کان شروع ڪئي، وري هڪڙو لفظ ڪڍيائين، ان چيو هون هون. ٽيون دفعو جڏهن هن ڪيو هون هون، هن وڏي وڏي مون چئي هون هون. نماز ڪونهي، هن ڏٺو جيڪو سڄو ڏهاڙو اهو ته چئو پيا، مان ٿو چوان وري هون هون. اهو ئي ته سڄو ڏهاڙو چئو پيا، ننڊ ۾، ننڊ ۾، ننڊ ۾، خواب ۾. اها سائين مان ٿو چوان ساٿ تي هون هون. ڪو ڳالهه ڪيو نه ته مطلب ننڊ نه سچ ۾. الله سائين توهان کي شاد و آباد رکي منهنجا دوستو خير. اي مصطفيٰ جي معراج آ مصطفيٰ جي عظمت آ مصطفيٰ جي عزت آ الله اڪبر. پاڪ پيغمبر صلي الله عليه وسلم تي پهرين آسمان تي پهتا ڏٺو ته علي جي شڪل علي عليه السلام جي شڪل پهرين آسمان تي ٻئي تي ٽئين تي چوٿين تي پنجين تي ڇهين تي ستين تي علي جي عزت ڏيکاريان مذهب وٺي ستن آسمانن تي منهنجو پروردگار منهنجو ڀاء علي هتي ڪيئن علي يا رسول الله او حبيب جي علي کي موڪليم زمين تي تنهنجو شاهد بڻائي گواهه بڻائي بڻائي فرشتن ڪئي درخواست، آسماني فرشتن ڪئي درخواست ته منهنجا مالڪ پنهنجي ولي کي اسان جي علي کي موڪليو زمين تي، اسان هر عبادت کان پوء علي جو چهرو ڏسي زيارت ڪنداسين، النظر الي وجه علي عبادت، علي جي چهري تي نظر ڪرڻ عبادت آ، ان علي زمين تي زمين وارو. اسان ڪاڏي وڃون؟ الله چيو گهٻرايو نه، علي جي نور مان ست فرشتا پيدا ڪري، علي جي نور مان ست فرشتا پيدا ڪري، هڪ هڪ آسمان تي هڪ هڪ رکي ڇڏيائين، چيو ته هاڻي نماز پڙهي هن جو ديدار. هن جو ديدار ڪندا ڪيو، علي جي عزت جو قسم علامه باقر مجلسي لکي ٿو، رمضان جو ضرب لڳي آهي نه ضرب، هتي امير کي لڳي آهي، ست ڏينهن جي رت اتي وهي آهي. علي عليه السلام جي ذات گرامي جڏهن مقام ثم تدلّا فڪان قاب قوسين او ادنيٰ هو جڏهن آخري منزل تي آئي آخري منزل اتي پڇيس ٿو الله تي الله ٿو پڇي حضرت عمار ياسر راوي عمار ياسر رضي الله تعالٰي عنه راوي حضرت عمار عظيم هستي اهو راوي آهي اهو ٿو چئي ته پاڪ پيغمبر فرمايو جڏهن مقام قاب قوسين تي پهتم ته اتي الله جي ذات پڇيو حبيب سڄي مخلوق ۾ پياري ۾ پيارو ڪير اٿئي؟ مصطفيٰ چيو ته مان چيومانس مالڪ علي. مون کي علي پيارو آهي. چيو ته انظر بيمينه، او منهنجا حبيب پنهنجي سڄي پاسي ڏس. سڄي ڏس ته هيئن جو ڏسان ته علي بيٺو آهي. پاڪ مولا امير جو هجڻ الله جي حڪم سان، الله جي اذن سان، پروردگار جي حڪم سان پاڪ پيغمبر صلي الله عليه وسلم هڪ منزل تي پهتا آهن. هڪ منزل تي پهتا آهن. جبرائيل چئي ٿو سرڪار مان بيهان. لاودن ادن متحد رکو. جبرائيل جا لفظ، هڪ آڱر وڌا پر جلن، هڪ آڱر وڌا منهنجا پر جلن، ڪير؟ سيد الملائڪه، ملائڪن جو سردار، نوري، عرشي، معصوم، نوري، عرشي، معصوم، ملائڪن جو سردار، چئي ٿو آڱر وڌا پر جلن، او جتي نوري مخلوق جا پر ٿا جلن، اتو اڳيون محمد جي جتي ٿي وڃي. تو سمجهيو ڇا آهي نبي کي؟ الله اڪبر جبرائيل بيهي رهيو جتي وئي هلي. اسان جي هڪ عالم کان پڇيو جتي اڳي وئي جبرائيل بيهي رهيو ڇو؟ ڇو ته جبرائيل همسري پيو ڪري، همسري پيو ڪري، جتي پيرن ۾ هئي. جبرائيل بيهي رهيو جتي اڳي وئي، جبرائيل بيهي رهيو جتي اڳي وئي، جتي اڳي وڃي، جتي اڳي وڃي، جتي اڳي وڃي، جتي جبرائيل کان اڳي وڃي رسول جي جتي عام نه. اڳي وڃي دنيا کي سبق ڏنئي ته جيڪڏهن هن هستي جي پيرن سان لڳا رهندؤ جبرائيل جي حد ختم توهان جي اڃا اڳي پر جي همسري ڪندؤ ته سبحان الله. ها سائين ارادو ڪيم جتي لاهيان. مصطفيٰ ارادو ڪيو آسمانن تي جتي لاهيان. آواز آيو منهنجا حبيب جتي نه لاهجان تنهنجي جتي جي چمڻ جي لاء منهنجو عرش سڪي. منهنجو عرش سڪي ٿو پيو تنهنجي جتي جي چمڻ لاء منهنجو عرش سڪي ٿو خدا پاڪ جو قسم آ سورة طه جو پارو پڙهي ڏسو حضرت موسيٰ ڪليم جتي پائي ويا موسيٰ ڪليم جتي پائي ويا حضرت موسيٰ ڪليم الله جتي پائي ويا ارشاد ٿيو منهنجا حبيب او موسيٰ فاخلع نعليک انک بالواد المقدس طه او موسيٰ جتي لاهي آء پاڪ وادي آ پاڪ وادي آ جتي لاهي آ جتي پائي نه اچ موسيٰ پائي وڃي ته خدا چئي ٿو لاهي مصطفيٰ لاهي چئي ٿو پا. معراج تي ويو پاڪ پيغمبر عليه الصلوة والسلام مقام قاب قوسين تي پهتو منهنجا دوستو ڀائرو آخري جملا زحمتون تمام مان عرض ڇا ٿو ڪيان مصطفيٰ پهتو مقام قاب قوسين تي ڪهڙي جڳهه عالمين جي بلند ترين جڳهه. عالمين جي بلند ترين جڳهه، آخري آخري سڀني کان بلند ترين جڳهه ڪهڙي؟ قاب قوسين. ٺيڪ مصطفيٰ جتيء سوڌو قاب قوسين تي. قاب قوسين تي ڪيئن؟ جتيء سوڌو. هاڻ جڏهن عالمين جي بلند ترين جڳهه تي پهتو جتيء سوڌو، مصطفيٰ جتي سوڌو پهتو، ستئي آسمان مصطفيٰ جي جتي جي هيٺئون، گهٻرائي نه ننڊ نه. ستئي آسمان مصطفيٰ جي جتي جي هيٺئون، ستئي آسمان مصطفيٰ جي جتي جي هيٺئون، جنتون جتي جي هيٺئون، جهنم جتي جي هيٺئون، حورون جتي جي هيٺئون، رضوان جتي جي هيٺئون، غلمان جتي جي هيٺئون، صحابه جتي. سڀ رسول جي جتيء جي هيٺئون.